Shirkii jechuun maali ambayyoo beeytanii rabbiif oggolamaa uumaan isaa kuni rabbi jala bulan mataa qaqqabanii maleekaa fi namni mukaaf beeyladaanii uumaan isaa martii mukaaf beeyladaanii haqa rabbii eeguu dirqamni isaanii isa gabbaruudhaa waan bir lakkisanii ujubaa fi qubbii sheeyxaanaa fi jinnii rabbi qindeessuudhaa waan rabbiin tahinii kun martii shirkiidhaa ittiin dhihaatinii. Bismillah ar-Rahman ar-Rahim. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته وردفتو تدرو السبيل الحمد لله بقرب هران ولتنو ديبس ولنقه هرى ونن إراد بطفله يقول الله تبارك وتعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون ربنا كجو ربي سبحانه وتعالى أن إلمنا مالي جن الله أمنا إلا ليعبدون أكنا قبرني في مالي أموان براتي في نمنا جاء ربي سبحانه وتعالى أما مو حالة اتجركنا كيستي حالة كيستها وقزيها راكنا كيستي هرى تكامو قيان برو قيان إفتانا قيان كمساكنا مالي قيان biyya keenyatti waan hojjetamuu fi ammallee immoo kan rasuul sallallahu alayhi wa sallam dubbatanii jiran waan kanarraa xiqqoo takka waan wal qabatu tokkorraa jecha lamaa fi jecha sadii takkarraa nan dubbadha jedheeti biiznillaa. Ammallee immoo waan ija kiyyaan arge irraa kan isiniif himu viidiyoo irratti akkuma agartanii inshaallah. Maalinni waan masqala jedhamee dhufe tokkotu jira. Masqalli kan beekamu akka amantii isliminaatti wanni masqala jedhamu hin jiru. Amantii islaamaa keessatti masqalli kan jiru afaan amantii kaafiraa keessatti malee amantii islaamaa keessa masqalli hin jiru garuu biyya keenya keessatti wanni dalagamu jiru masqala jedhamee maqaa masqalaatiin guyyaan amaarri masqalatti kabajdurra guyyaanuma kana keessa waan masqala wal fakkaatu shirki adda addaatu dalagamu jira. يقول الله تبارك وتعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون ربنا كجو جني سنومنا إلمنا ماله نومنا أكنا قبرني في ملأ أما اللي آيات براكي ستي وعبدوا الله ولا تشركوا به شيئا ربك نقبر إسا بران واتك اللي اتنا الشاركنا جاء ربين سبحانه وتعالى شركين كني وان قرقدة وهر رهيجة ألا أخبركم بأكبر الكبائر جاء الرسول ربي صلى الله عليه وسلم دليل رائر قرقدو شير راس انتهاء موتي جلا إني دراء الإشراك بالله ربتي كندسو تكامو ربتي أشاركو جلاني كلما فامال جلاني وأقوق الوالدين هذا في أبا حق إساني بلسو لا جلا يرو دراتي في كندبتو جلا وان شركي كان الرهيجة وان شركي كوني أمري سوا وان قدات هيتوك الرهي shirki jechaan rabbii wajjin qindeessuudha. Ammallee nabi Ibraahim alayhi salaam guyyaan du'uuf jiraatan maal jedhanii du'aa godhan wajjinubnii wabaniyya an na'buda al-asnaam jedhan anallee na fageessi wabaniyya ijoollee kiyyallee fageessi yaa rabbi an na'buda al-asnaam taaboota gabbaruurraa yaa rabbi nu fageessi jaan ergamaan rabbiidha Ibraahim alayhi salaam. Kanaafuu wanni shirki jedhamu kun waan guddaa ta'uurraa kan ka'e nabi Ibraahim illee nabiyyi taheeti darajaa nabiyyummaa osoo qabanii yaa rabbi na fageessi jedhan kan isaan yaa rabbi na fageessi jedhan kan akka kiyyaa fi kan akka keetii immoo akkamitti du'aa'ii kana irraa godhatuu qabna. Ofii keenyaallee tikfamne warra keenya akkamitti tikfatuu qabna waan kanarraa shirki gurguddaa kanarraa jecha. Ammallee waan achitti hojjetamurraa waan malkoo kanatti hojjetamurraa takka ammoo guyyaan masqalaa kabajuu kanarraa waan argamerraa an ija kiyyaan kan arge wallahi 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 billahi siniin kijibu haqiiqaa ija kiyyaan kan hin arge ni daawwattanii hin agartanii. مال الاختلاط بين الرجال والنساء جدو ديرافي دوبرتيدا ولتي لاقمني سربو ديري دوبرتي هركان چبتو امال لمو دلغا غورغودا كبائر غورغودا كانته
وان ارا مغنفته مل توكو وان اكنها نتم لتايتا غيان ملكو كنايتا تكامو غيان ايانا مسقلا كن كيستي مسقلا بيكين كيستي انك بجما امتم اسلاما جلا مقالان اسلامنا قبطو ايانا كن كبجوت جرايتا امل الاختلاط بين الرجال والنساء يرو دراتيف غيان تهني سربوتو كيس جرموي غيان امل حلكوي ايرافي دلان حلكنرا ولت ادامو ولت ادامو يروجلم ولين بلو يچا حلكن غوتو سربا بلو ايرافي دبرتين والكيس لاقمه سربون تكاتباتون يچا امل اني دبه دهو فيسا حلكني فيديو ساينا غرتني مالس اينا غرسي سنتوره halkan san waan hojjeto ofiisa inni dibbeedha usakaani miti inni maqaashee kutumma qabayate waan kabaa'ira guguddaa teerra dubarti orma dhungatu wallahi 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 dubarti orma ni dhungata namtichi sun jecha dubarti orma ni dhungata amalle ni ammata dubarti ati namtichi niiti qabajette niiti tante achitte ergitu niiti kan keeyo kan achitte ergitu rabbi kan keessa daad dubartin tante takata kamal jetti ilma dabenjira jetti eshi takotoko intala dabenjira jet takotoko amalemo irsa dabenjira jetti takatak kana hunda barbadu achiti bahan jecha amaniye jedani achiti bahan amaniye ya amaniye wana kana nugo di jedan rabbin isa fede hiye sagod isa fadef ira qofaken isa fadef ala qofaken isa ka isa fadef immo akanuman masena sagodayecha lillahi mulku samawati wal ardi yakhluqu ma yasha yahabu liman yasha inatha wa yahabu liman yasha adh-dhukur aw yuzawwijuhum dhukrana wa inatha wa yaj'alu man yasha aqima innahu alimun qadir ya rabbi subhanahu wa ta'ala rabbin ofisa kan fadef ira kenna kan fadef dala kenna kan fadef ira finaddo walfana kennaf dubarti rais hammataate ira rais hamma fade isa fade mu masena sagodayecha rabbi wan hun darratu dandahad kana hojjetu ratecha kana fu shirki gurgudda te kana akkamitti kana ofirra debisu dandenyo kan jannute ulama tiraddihatu dan amalle mo nami niti tiya odu niti qabayettu niti kan kechitti sodad أجتي أجتو ربي كان كي صداد يقول صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رئيته قوتون كيسان شفتي كيسان تكسيتي دا وكلكم مسؤول عن رئيته قوتون كيسان شفتي كيسان وان تكسيتان كان را نقافة تنجع الرسول ربي صلى الله عليه وسلم وان تكسيتان كان را أبان منا نيتي إسارت تكسيتي نيتين إساب أكبرات بولتي إني أفي سامنا بولو إجو اللي دائماً تتكو كران تيني أكهن إيفا من جدانيتي دائماً تتكو دوبرتي اللي جرتي وطاتين شبابين اللي نجرا أجتي باسن مالي رانكان كي كران أبوتي كيني أكهن إيفا من جدانيتي رانكان كي يجا ربي وان كان هندور را وان أو تقر راهي أما اللي كان برامال تجرا قبابسي قبابسي سنيو ديسا وان قلما اچتي قلمو راجچا قلبي ني قلمو وان قلمو تجرا شركي ادد قلما كنرا اني دنده اندا قفيدت لوكو لوكو كان فيداتي بهو تجرا امال ري كان قبتي بهو تجرا هولا كان قبي بهو تجرا اچ كيسات شركي باي باي دوبتما يا اماني ينقاقب يا ايسان ايسان نقاقب harkatiya sitti kenna danger jirunti yasihin jecha shirki gurgudda adda addatu atjira yacha wa anna al masajid lillahi fala tad'u ma allahi ahada ya rabbi subhanahu wa ta'ala wa anna al masajid lillahi masjidawan karabbit fala tad'u ma allahi ahada rabbika tifana rabbika tiwajjin wa takallahin kadatin jan rabbi subhanahu wa ta'ala رسول ساتين تكامو امتي هندو ماتهم يجد شادان
kanafu dach rabbi ra dabatani wan bira wa matun hinjiru ya isan isan akakabi ya isan malina akakabi jechan ku shirki gurgudda irra hayacha a'adana allahu minhu rabbi wan kanarra nu hatisuti kanafu badi gurgudda irra hayani kuni rabbin nama wan kanarra ofigatu rabbin hatasisu shirki jechu mali ambayyo beitani rabbi fogolama uman isakhuni ربي جلب لن متاقق قبني مليكا في نمني مخاف بيلداني اوماني سامرتي مخاف بيلداني حق ربي ايقو دير قبني إساني إسا قبرو داوان برلقساني وجوبا في قبي شيطانا في جني ربي قنديسو داوان ربي انتهيني كن مرتي شركي دا اتنديهاتيني بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الخلق والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله بعد بقناتي والتدي بنير را وأنه راها سهجر وان بيا كينية أرغمون را شركي غند كينية أرغمون را وان كان راهي أجت وان هجتمون را أمال لي قيان أيانا مسكلا كان مكا أيانا مسكلات مكان إساق أفتيه إرى إيسو الأفوان كان إرى فقاتو قيان أيانا مسكالا جلما أمة إسلامة كيستي كان أرغم يجا أما اللي أجدت وان هجتا متوكو تقرى ربين وأن المساجد لله فلا تدعو مع الله أحدا مسجد وان كان ربيت إسفان واتك هو أمتنا جاء ربين سبحانه وتعالى مسجد وان واني مسجدات كصصميف الرجالة مبكيلة دجي كان الرجالة كان جرتو الرجالة نشي مسجدة وانتيف اما اللي امو رسول ربي صلى الله عليه وسلم حديث ساقني كي ستاكن وإبسانيتي مال جداني جعلت لي الأرض مسجدة وطهورة مسجدة ناف تاسفم تجدن مسجدة ناقود امته دجينتون دجين قوتم تشي اما اللي امو طهورة كانتين طهرتان يرو بشان انجر كانت طهارة كانت ودقرة النافتاس فامتجع الرسول ربي صلى الله عليه وسلم كان الرا دچين قوتو كان ربيتي دچ ربي رأبتني ربي صدادة ربي ملي وان براتف سجوده انقرنا وان اجت هجتهم الرا اجائب اجائب وان سن اجائب الرا والله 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 بالله قبري في سجوده قرن اجت يعني نرق نداوتني اقرتني قبريف سجودة قدم قبريف أجتت كان سجودة قدو إيراف دوبرتين كن اللي مو أدوهلين باسو هندنو لقيتم سجودة قدا وان آمنتين إسلاما إراسو كانناهو تك وان أكسي أكسيتو أجتت وجتم سلا وان رب ملي جروف سجودة قدون شرك الراه كن مو وان حقيقات هيرا نامي توقع يرو أجتت لقي سجودة قدو والله أجت درا ربي درا دابتاني اكستي طمعنينا هين غدتان نتفكاتو طمعنينا اكستي هين غدتان باي سجودا كانا كيسا تورن سجودا كانا كيسا باي تورن دقيقا دان لكا هوندان دي سايتا ديرنيس دوبرتينيس وانا كانا كانا تجرا اعاذنا الله منه ربي ران هاتك سوتي وان باي نما سوكان سوكاني ستوكر راهي رسول ربي صلى الله عليه وسلم صدق الصادق المصدوق رسول ربي دغها سهن كان دغا مالك جبهن بين نسون مال جداني لا تقوم الساعه حتى تلحق قبائل من امتي بالمشركين وحتى يعبدوا الاوثان جاء الرسول ربي صلى الله عليه وسلم لا تقوم الساعه قياما هندبت جاء الرسول ربي حتى تلحق هنقمت انتوتي اي حتى تكون هنقتاتوتي مال قبائل جماعتك زرينتك غوستك هنغت عدوتي مالرا بالمشركين مشركوت الر هنغت هنيتك يا مان دابت جان رسول ربي صلى الله عليه وسلم كان انسان دبت سن هر اجا كينيا نغري ريت اعاذنا الله منه قبري سجوده قدو وان نمسو كنيساتي وان غدي فكتو تاتي وان كسي نغر رسول صلى الله عليه وسلم دغادبتنيرا كنافو بك امسنين جدو مالكو كان جدانين كان شركي قبري سجودة قدوتو كيسا جرا إرافا قادة
وحتى يعبدوا الأوثان تابوتا اللي هنقا قبرانيت تابوتس ني قبرانت بعد قبر سجودة قوتي تابوتا سجودة قوتي جرت أما اللي إجت يانخانين أرقي والله موكا جلتي أفتتي موكا في سجودة قوت نما كناتو جرام اللي موكا جلت سجودة قوت مكان ثاني مكا إسلامات قوتم تساني أما اللي مو أجمتي مغرب ني صلاة إيشا ني صلاة وانا كنا كنا تجرا أما اللي وانا أجت أرغمورا مصيبة غرغدو إرا درهين أجت كيسا جرو يوكان إلا كونته درهي جا تربة سديت منا كيسا كان جرو يجا درهين كن هندونو قفا قفا تني زيارة ما يورو درهي كان أول سيناني زيارة نمو قفا إساني مالكا تكمالي متكن زيارة ورّي فنان تو تاته لارا كانت تتسو جرتي ما اللاكا ورّه رارا تتسو سنف كنن مقا شيكو تفكاتي إشينو ما قرآن ونقراني بر وانا كناتو جريتش شركي غرغد دائرة أما اللي يقول تبارك وتعالى ربي مال جدا ومن الناس إلمنا ما كان الرانجر من يتخذ من دون الله أندادا نما شريكة ولا تجرى ربي قدت شريكة نما قبط تجرى يحبونهم كحب الله شريكة إساني كان وانسا ربتك اندي سنين كان نجالة كحب الله أي كحب المؤمنين لله أكما مؤمن توني جمعا أكما ربي جالة مؤمن توني جمعا ربتك اندي سنكونيس تابوت ساني أكسمت جالة يوكا قد كتا تكامو أكما ربي جالة تابوت تسني جالة كانتو إرانا ما ظهر إسا أما ستة أرقمو هنا أصمت ربي في صلاة قبر برت أصمت قبر جاف أول شيء نيسا قد والله والله أصمت صلاة ربي أصمت مو قبر في سجودة قد وأن المساجد لله فلا تدعو مع الله أحدا مسجد كربيتي ربي فانا والتك إن كدتنا ربي نو أكجر نبي محمد صلى الله عليه وسلم قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا أني كان نوامده كان إن كدده ربي ربكي ولا أشرك به أحدا ربي فانا وانتك إن كدده وانتك نادر مده هنجده وانتك كان ناقره هنجده هايو أنا أين كان يوامده أدعو ربي ربي قف وامده وان برا إسا برانك إندي سو ربي كان بران أكنا جدي جان نبي محمد صلى الله عليه وسلم أما اللي أجتت يرو قبري كناف سجودة قدن تكامو وان كان قبران مالي فيما وان كان قبراني ربي تنوليه ساتو سان كيسا جر وان كاناني توصلتاني ربي تي إهانا جدن ربي وان كان ردي قد أفيسا أولئك الذين يدعون ور ربي قدتي وامت من كن أي يدعون يبتغون إلى ربهم الوسيلة أفما إسانيتو وان ربي تسان لهي سبر بادا شيكو تمتي تكامو نمتي تشمتي قبري كينا كيسا قد دربيجرو أفي كيت إلمنا ما أفيسا ديك قبري إتي أوالي بعد سني نمتي تسان كدتو وان فقطاته الرأي ونو جمعان سن نمدوه أفما إساو غرغار سبر بادا مالي غرغار سوان نماغو دوهن قبو يبتغون إليهم الوسيلة قال ربي تيوان التنديها تنتكبر بادا إلمنا ما كن جدتا أفما سانيتو ونكوان أتكي ستهانينا مغرغارو جدت ربي كان چالو هنجرو جدت ربي قبل جدت ربي ها قبلنو وان جدت ربي قدي ها كففنو شركي غرغدة وان ربي مليجر وامتو وان أكنا كناتو أتتر قما ويرجون رحمته أما اللي رحمة ربي كان نبر بادا ورمتك أربي كيسا جرا بر ربي تجورا نامتي وان ورمتي أما دتش كيسا جرا نكون ويرجون رحمته رحمة ربي كان نكا جيلا أفما إسانيتو ونكوان أتش كيسا وهي بهاني سفا يدو أفي سانيه رحمة ربي كان نكا جيلا ويخافون عذابه عذاب ربي كان الرحيل نصداتا
وكان نما فايدو رسول ربي صلى الله عليه وسلم يرو وان ربي ملئ جرو هين كاتين جدا مال جداني اذا سالت فاسال الله يرو كاتو ربي بيچا كاد علم نما هين كاتين دعا هين كاتين صالحوت هين كاتين ملائكه هين كاتين ايو اذا سالت فاسال الله يرو كادت ربي كان كادوان براهين كادتني واذا استعنت فاستعن بالله يرو غرغارسا برباد رب ما نفغرغارسي وان علم نماتات تكامو وان ملائكاتات وان ربي قد جرتو غوتو اسانين استعانه تكامو غرغارسا اسانين هم بربادين وان ربي ماليجرون نامي دتش كيسا جرو غوتون اوسو ولتك ابامي وان تكون صفايدو ان كان علم سيكنو يا اس علم ابديبات ان كان انت لسيكنو يا اش انت لدبديبات ان كان شي مسينه تاده تكامو تكتك جرتي دبرتين كان ارس ابدي اتيبات شيكونين نهاكن نيجت او في ساهود رواتك سفايدو شيكون مال جدان رسول ربي صلى الله عليه وسلم لو اجتمعت على ان ينفعوك بشيء علمنا ما كنتو اوصو ولتك ابمني جنينس علمنا ماتس اوصو ولتك ابمني على ان ينفعوك بشيء وانت قفا سفا يدو لاف لم ينفعوك الا بشيء قد كتبه الله لك والربين سيف كتب ملي وانت كان سينفا يدو هندندهن والربين قدرت دبر سجرسن سنين قفا سفا يدن وان سنين الا واتك سينفا يدن علمنا ما الا بشيء قد كتبه الله لك والرب سيف كتب ملي ولو اجتمعوا امل الجن في علمنا ما كن اصول لتك ابمني على ان يضروك سي سميلو داف علمنا ما كان ميلو داف تكامو سي مقف سميلو داف اوسو جنين غوتو ولتك ابمت سميلو داف بشيء لم يضروك الا بشيء قد كتبه الله عليك والربين الرتي سميدان جئ سيف كتب تكتي سنقفا سنقفا مالي وان براتن علمنا ما سميلو هندندو كنافو مالف كان اكنت سفايدو هندندني كان سميلو هندندني مالف يو كان جتو ته رفعت الاقلام قلمين اشين كتب دسون كافمترت له المحفوظ رت برست جست كافمترت وجفت الصحف قلمتين سنشين رت برفمت دفترت سن لي را غوغديرت كان دي بيسي رت برريسو هنجرو قمل قلمي سنمي كاسي رت دي بيسي برريسو هنجرو كنافو جيتش كان كان دبت رسول ربي صلى الله عليه وسلم كنافو علمنا ما وانتك سفايدو هندندو اتشيكو تكن جتون لات بري كان كبيتش تكسارت دفو بيتش والله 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 وانتك سفايدا شركين غرغد اتجرو وان ربي كنرا نما فغيسو الراهي يو وان كنرا اندي بنا يو كان جنو تهمو اندي بهما اما لرسول ربي صلى الله عليه وسلم من مات وهو يدعو لله ندا دخل النار جان نمي دعي وهو يدعو اصوامته لله ربي ندا شريكة قريه اصوامه نمي دعي دخل النار نمتي تكون كاني بداتي ابدا شيني رجاء رسول ربي صلى الله عليه وسلم أصو ربي فانا وانتك كلتو يا أماني يا ملايكة يا جبريل يا مالي يا مالي أصو جلو أصو توبتهن قولي يو كان دوته نم تجيكون في النار جاء الرسول ربي صلى الله عليه وسلم إبدا شيني راجع الرسول ربي دوبان هي أكا كمت كان جرو لغات نبيتي وكان أمنوته ربي انتك جماته معبود إسا قفته أما اللي مو رسول نبي محمد ارقم حقاته دوبين إساني أما سنتهم يكون حقيقاته ويوكن الرهوبة نتهي وان كان الرها فقارنو إلمنا ما أصوى لك أبامتي واتكون فايدو وان كان شيكيشتك وقفامتي واتك سفايدا إلمنا ما اللي سفايد ملايكان اللي سفايد كنافو وان كان الرها فقارنو أمرين شركيكوني وان قداته الراهي أكو من أبي إبراهيم الراسو داته الرها مقافته ما الجلاني وجنبني وبني ان نعبد الاصنام جاني ربي دعا قدتن انا اللي نفقيس المانك يلي نفقيس تابوتا كان قبرو الراجلني اكما الرابقتن اسان كان صداتا شركي كان الرا اني اكك ياف انك كيتيمو ايسا والترفا الرافقاتو داف كنافو
ربين وان شركي جل مكان الرهند مرة نما فقط ربنا هاتاسيسو أمل وان كان نما اتفايا دم أن اللي سن اللي كان اتفايا دم تر ربنا هاقول هند مكينياتو إن شاء الله سجن ثابراتين هنگا ولد ده بنوتي ربين أك علمنا كن نسنس دوانا قدر هند نتكيساني ور ننجيساني أن علمين قبل علمين كي يتكو دا بلغوا عني ولو آية جلني رسول ربي صلى الله عليه وسلم سنو مرة انتكو تكا سنف قرى ملي أن علمين قبل أقرب من علمين أكن دوانا أفقرى وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته.